دا پختون یار فلم پروڈکشن ټولو کتونکو ته د زړه له کومې السلام علیکم. السلام علیکم. پدې ټیل فلم جاهل جوړولو کې مونږ سره تعاون کړی دی حبیبا هومیوپیتک جنرل هسپتال بشیر آباد پېښور. د هر قسم علاج لپاره حبیبا هومیوپیتک جنرل هسپتال کې د ډاکټر حضرت علی صاحب نه علاج وکړی. سمن کلیکشن، رینگ روډ، پتنګ چوک، لطیف آباد. لہر بیوٹی کریم، لہر بیوٹی شاپ، لہر ارجنٹ وائٹنگ سیرم او لہر فیس واش. اسٹوڈنٹ نیٹ کے فائی، فارسٹ بازار نزد ایگریکلچر یونیورسٹی پشاور. ایم سعید ٹیلرز، بہترین سلائی کا واحد مرکز. پروپرائٹر محمد قدیر، محلہ شیخ بہاؤدین، شہباز چوک، کوچی بازار، پشاور شہر. ایم عارف ایڈورٹائزر، منگورا سوات. رسول خان چپل سٹور، پروپرائٹر ایوب خان. محلہ وزیر مال سیب نزد گوشت مارکیٹ، مین بازار، منگورا سوات. ظفر ڈیجیٹل فوٹو اسٹوڈیو، پروپرائٹر الیاس خان بالمقابل. یاسر ہوٹل، شاہی روم مارکیٹ، جی ٹی روڈ، منگورا سوات. یونیک ہول سیل جنرل سٹور، پروپرائٹر محمد بلال. میڈی کیئر ہسپتال، کینال روڈ، بورڈ بازار، پشاور. سردار شوز، شوز کی ہر قسم ورائٹی کا ہول سیل سینٹر. پیپل چوک، محبوب مارکیٹ، منگورا سوات. او نیو باجوڑ واچ سینٹر، دکان نمبر 25، گول سینٹر، بیسمنٹ فردوس بازار، پشاور. پروپرائٹر ساجد احمد اینڈ عبداللہ.